السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے اے ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ، چہ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، ان النبی صلی اللہ علیہ وسلم، بے شک نبی صلی اللہ علیہ وسلم، قال، فرمائنتا، یوم القیامت، قیامت روچ، علی المؤمنین، مومنانی سرا، کقدر ما بین الظہر والعصر، ہنچو آسان بی کہ ہمینچو درمیانہ فاصلہ بی کہ ظہرے گو عصرے گے۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم یک خوشخبری دیگئے مومناں کہ قیامت روچ سکیں خطرناکیں روچے اور حساب کتاب روچ، محشر میدان روچے سکیں بلاہیں خطرناکیں روچے بیت، قیامت روچ کہ قیامت قائم بی بی۔ بلے آ روچ اللہ تبارک و تعالی اہل ایمان ءَ، مسلمان ءَ، آہانی ایمان ءِ حساب ءِ مطابق ءَ آ روچ ءَ آنی واسطہ تخفیف کا، آنی واسطہ آسان بی، ہنچو کہ ظہر ءِ گوں عصر ءِ درمیان ءَ وقت چنچکیں، ہمینچکیں وقتی بی۔ پرچا کہ آ روچ سکیں گرانیں روچے، اللہ تبارک و تعالی فرمین، وکان یوما علی الکافرین عسیرا، اور آ روچ کافرانی سرا سک گران بیت۔ وقال الکافرون ھذا یوم عسر، اور اے کافر گوشن کہ اے سکیں گرانیں روچے۔ اور دگہ حدیث توکا کہتے ہیں کہ آ روچے مقدار نصف روچے، یعنی نیم روچے مقدار 50 الف سنہ، 50,000 سال برابر ہیں۔ تو اے یک خوشخبری مومنانی واسطہ کہ اللہ تبارک و تعالی اے سکیں روچا مومنانی واسطہ آسانی کن۔ اور بعض علماء لکھن کہ اے روچ آسان بی مردم ہم عملانی مطابق، چنچو تی عملاں اللہ تبارک و تعالی اے روچ تی واسطہ آسانی کن۔ تو اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا چما مومناں بکن کہ ما وتی آخرت تیاری بکنیں، وتی آخرت، وتی ہم و غم، وتی فکر آخرت بکنیں، پرچہ کہ دنیا پشت نہ کپوکیں چیزے، دنیا ختم بیوکیں چیزے، دنیا پشت نہ کپی۔ تو لہذا مردم وتی آخرت تیاری بکن اور آ روچ کہ کایاں، آ روچانی سختیانی واسطہ اور آ روچانی آسانی واسطہ مردم نیکی عمل بکن اور اللہ رحمت چہ امیدوار بہ بی، وتی گناہانی بخشش بلوٹی، وتی قبر عذاب یاد بکن، وتی آخرت یاد بکن، وتی موت یاد بکن اور اللہ رب العالمین دیم اوشتگا یاد بکن۔ سجیں مراحل انسان سرا آئیگی، تو لہذا اے چیز واسطہ انسان تیار بہ بی۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔ بارک اللہ فیکم۔